الإهداء إلى موقع موهل. يا رب يا عالم بكتمان الصدور وما يجول، صف النوايا في نفوس للحياة مودعة. يا رب يا عالم بكتمان الصدور وما يجول، صف النوايا في نفوس للحياة مودعة. يا الله وانت تعلم بغاية نيتي واللي أقول، القلب وان دار الزمن تبقى الهداية مطمعة، والشعر نظمه ما هو بكيفي وأنا شاعر ملول. الشعر لا من حام مع سرب الفكر جاوب معه يا أبوي، يا أبوي وانت الله عطاك من المهابة والقبول. حتى القصيد انقيل في حضرة جنابك ترفعه، لا تحاتي يا بعد راسي عسى عمرك يطول. وانت اللي من خوفك علينا زود حرصك تتبعه، من رحمتك فينا تعلمنا عن الرحمة فصول، من قلبك الوافي عرفنا كل خير ندفعه. يا ما على الدم والقرابة تصبر وشلت الحمول، يا ما عملت وما درى لجل القرايب تجمعه. من كثر ما وصيتنا بوصل الرحم ظنت عقول إن الرحم أولى من الوالد بطيب ومنفعه. يا أبو الفقير اللي تضايق ما لقى في عمره حلول، يا أبو اليتيم اللي انمسح بأطراف كمك مدمعه. من يجهلك يلي جرى طيبك كما مجرى السيول، ما يجهلك غير الجحود اللي ظنونه تخدعه. يا الحاسم اللي نعرفك ما تقبل انصاف الحلول، كل ما ذكرنا انك ورانا ناخذ الدنيا سعه. يا مروض اصعاب الزمن، يا مروض اصعاب الزمن مهما الصعايب بك تحول، ما هو مثل من قال انطاع الزمن ولا طعه. انت المواقف في حضورك ما هي اقوال وفعول، انت الفعل يسبق كلامك لين غيرك يسمعه. يا ابوي، يا ابوي لو ما عادتك بالطيب والفزعه عجول، ما ضاق ديوانك وبيبان البيوت مشرعه. ما قد خذلت انسان جاك ولا رجع منك جفول، يوم من اغلب هالبشر حتى الاخو ما ينفعه. نلت المهابه من شيوخ يوم غيرك ما ينول، الا انهم ولا بلاش اسكت وغيري طلعه. ادري القصايد في رجع شرواك ما والله تطول، من ربع ما تفعل يمينك يا فخرنا ومنبعه. كم شاعر قبلي تغنى وجاك فبياته خجول، بالله قل لي كم قصيدة في الدروج موزعة. وادري الشهادة فيك مجروحة ولكني بقول إن الشواهد في كلامي يا عرب تستشفعه. لكن وأنا ابنك ما نويت أكتب وأنا شاعر ملول، بس الشعر لا لاهلي ما فيه شيء يردعه. عبد الله الظفيري.